آقا! مان فلاڻي سورت لکي ڪري ڪعبي جي ديوار تي ٽنگي آيو آهيان، توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا! ٻاهرين ملڪن جا ماڻهو جج بڻجي آيا، جنهن جي شاعري پهرين نمبر تي ايندي، وڏا انعام ملندا، وڏا ايوارڊ ملندا، وڏي عزتن سان نوازيو ويندو. ٽي رڪني ڪميٽي ججن جي ويٺي آ، توجه ته توجه ته ڪجانء، شاعري چيڪ ڪرڻ جي لاء هڪڙو جج اٿي آيو، نظر ته ڪجانء، شاعري چيڪ ڪندو پيو آ، جيڪا پهرين نمبر تي تختي لڳي پئي آ، مطالعو ڪندو پيو آ، ڪندي ڪندي ٻه ٽي غلطيون ڪڍي آيو، ڪنهن مون ٻه غلطيون ڪڍي آيو، ڪنهن مون ٽي غلطيون ڪڍي آيو، جڏهن پڙهندي پڙهندي وارو آيو رب جي قرآن جو، توجه ته ڪجانء، هي تاريخ ته ناهي، تاريخ جو ڪتاب ته ناهي، ڪنهن ملا مولوي جو ڪتاب ته ناهي، الله جو ڪلام آ. عزيزو سڀني تختين مون غلطيون ڪڍي آيو، ڪنهن جي وزن ۾ فرق آ، ڪنهن جي بحر ۾ فرق آ، ڪنهن جي تڪبندي ۾ فرق آ، توجه ته ڪجانء. جڏهن وارو آيو رب جي قرآن جو، پڙهندو ويو پڙهندو ويو، ڪائي غلطي نظر نه آئي.